በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አደረ ላኢልሃ ቃል ስጋ ኮነ ወተወልደ እምኔያ ቃል ስጋ ኮነ ቃል ስጋ ኮነ ቃል ስጋ ኮነ ወተወልደ እምኔያ ሰላም እግዚአብሔር ምስኩላትና ይሁን ዘኸበርኩም ተኻታተልቲ መደብ ሳንቶ ሃዶ ቤተክርስቲያን ኤርትራ ወናው ሐብሬታን ሶሙናዊ ንጥፈታት ቅዱስ ቤተክርስቲያን ሕዝልኩም ዝቀርብ ነው አውደ ዜና መርሃ ግብርና ነሆ ሰናይ ምክትል ብፁ አቡነ ጳውሎስ አብ ሀገረ ስብከት ኤውሮጳ ምዕሩግ መንፈሳዊ አቀባብላ ተገይሩሎም ዝርዝር ጽዋለና ቀጽሎ ኸሰብዩ ብፁ አቡነ ጳውሎስ አብ ሀገረ ስብከት ኤውሮጳ ምዕሩግ መንፈሳዊ አቀባብላ ተገይሩሎም አቀዲሞም በማርገ ቁምስና በጊዜው አቦመንበርነት አብ ሀገረ ስብከት ኤውሮጳ ከገልግሉ ጾንሁ ሕጅ ድማ በማርገ ጵጵስና ዝተቀቡ ብፁ አቡነ ጳውሎስ ካቤት ጽሕፈት መንበረ ፓትርያርክ አስመራ ወአና አማሐዳሪ ቤት ጽሕፈት መንበረ ፓትርያርክን ሊቀ ጳጳስ አጎረ ስብከታት አንሰባ ሰሜናውን ደቡባውን ቀይ ባህሪ ብፁ አቡነ ባሰልዮስ ተሰኒዮም አብ ሀገረ ሆላንድ አብዛአተሉ ምዕሩግ መንፈሳዊ አቀባብላ ተገይሩሎም ኣብቲ ናይ እንቋዕ ብድሓን መጻእኩም ኣቀባብላ ለባስያን ውልደ ክህነት መንእስያ ትምህርቲ ሰንበት ብርክት ዝበሉ ምእመናን ምእመናትን ተረኺቦም ብዝተፈላለዩ መዝሙር ሰናይ ምንየቶምን ልባዊ ሓጎሶምን እናገለጹ ከም ዝተቐበልዎም ካብቲ ቦታ ዝበጽሐን ነጸብጻብ የነጽር ኣብ ተመሳሳሊ ዜና ብፁ አቡነ ሳዊሮስ ኣብ ሃገረ ስብከት ዶብ መንደፈራ ምዕሩግ መንፈሳዊ ኣቀባብላ ተገይሩሎም ሕጂ እውን ጸብጸብ ኣለና ቀጺሉ ክስዕብ እዩ 16 ጥቅምቲ 2014 ዓመተ ምህረት ግዝ 26 ጥቅምቲ 2021 ዓመተ ምህረት ፈረንጂ ጳጳስ ሃገረ ስብከት ደቡብ መንደፈራ ኮይኖም ዝተመዘዙ ብፁ አቡነ ሳዊሮስ ካብ ቤት ጽሕፈት መንበረ ፓትርያርክ ብሊቃነ ጳጳሳትን ጳጳሳትን ተዓጂቦም ኣብቲ ዝተመደቡሉ ሃገረ ስብከቶም ኣብ ዝበጽሕሉ ሊቀ ጳጳስ ሃገረ ስብከት ደቡብ ድዋርዋ ብፁ አቡነ ዮሃንስ ዋና ጸሓፊ ቅዱስ ሲኖዶስ ሊቀ ጳጳስ ብፁ አቡነ ሉቃስ ኣባል ቅዱስ ሲኖዶስ ብፁ አቡነ ኤልያስ መራሕቲ ስራሕ ኣህጉረ ስብከታት ለባስያን ውልደ ክህነት ሊቃውንት መምህራን ምእመናንን ምእመናትን ኣብ ዝተረኽቡሉ ኣጋጣሚ ምዕሩግ ናይ እንቋዕ ብድሓን መጻእኩም ስነ ስርዓት ኣቀባብላ ተገይሩሎም ሊቃውንት ኣብ ቤተ ክርስቲያን ተረኺቦም ነቲ ዕለት ዝውክሉ ስብሃታት ብምስራዕ ለዘብ ብምግባር ምስ ኣወረቡ ብፁዓን ኣቦታት ይደልዎ ለብፁ ኣቡነ ሳዊሮስ እናበሉ ኣብቲ ዝተዳለወሎም ናይ ሃገረ ስብከት ደቡብ መንደፈራ መንበረ ጵጵስና ከም ዝቕመጡ ገይሮም ኣብ መወዳእታ ድማ ብፁ ኣቡነ ሳዊሮስ ብወገኖም ነዚ ከቢድ ሓላፍነዚ ተሰኪማ ኣለኹ እሞ ኩላትና ሊቃውንቲ ቤተክርስቲያን ካህናት ዲያቆናት ምእምናት ኣዴታት ሃይማኖት ኩላትና ክንሕልዋ ብሓድነት ቤተክርስቲያን ክንፀንዕ እምነትና ክንሕሉ እግዚኣብሄር ክባርኸና ደቂ እግዚኣብሄር ውሉድ እግዚኣብሄር ተባሂልና ክንስመ መንግስቲ ሰማይ ክንረክብ ሃይማኖቱ ዝሕልዎ ሰብ ሃይማኖቱ ዘኽብር ሰብ ወዲ እግዚኣብሄር ተባሂሉ ርስቲ መንግስቲ ሰማይ ዝዳለወሉ ወይ ዝዋሃቦን እዩ ስለዚ ኩላትና ተሓለዋ ናይ ኩላትና ግደ እዩ ኩላትና ብፍላይ ውልደ ክህነት ኣብ ቤተ ክርስቲያንና ተመዓዒድና ተመኻኺርና ነቦታት ይኹን ነዴታት ዘጋጥም ጉድለት እንተሃልዩ ብምትእራም እንድሕሪ ሓሊፍናዮ እቲ ሰናይ ነገር ምዕባለ ዘምፅእ ዕብየት ዘምፅእ ኣብ ሃገር በረኸት ዘወርድ እውን ፍቕሪ ስለ ዝኾነ ሓደራ ተመኻኺርና ተመዓዒድና ቤተ ክርስቲያንና ክንመርሕ ስለዚ ደጋጊመ ዘብሎ ሓደራ ኣነ ዓቕሚ ኣልዩኒ ንዓፉ ብመርሕ የኮንኩን ኣብ ትሕትኹም ኮይነ ብምኽሪ እናተመኻኸርና ነቲ ሃይማኖት ክንሕሉ እየ መፅእ እምበር ዓቕሚ ዘለና ኣይኮነን ስለዚ
كلات نخوينا تحبابيرنا بيتكنتن يالقناتن مؤمناتن حابيرنا تهيمانات كن هلوا زيابيهر صنعتي هابنا كلو قالوم اسمعهم بزي كازي مراح سرا هاجر سبكت دو مندفرا ليك اكانات قسيس ابراهام استيفانوس وي ازياني اقو رئسكم وكلو مرايا زلوتو سيموكم منفس قدس باباسات كمتر ايو بيتا كريستيانو لكريستوس انت اطريا بدمو كبر حواريات اسرا 28 بزبل قال اب غسنتن اغلغلوتن بيتا كريستيان زتكور سبكتن صبو منيوتو منغليصوم كما مهران دما نزتم سمعهم حقوس نمقلات كنية مودس مس أفسسو أتي سنة سرعة بصولتن براكين بوزان أبوتا تزازيمون أبها غير سبكت أسمران مأكلن سرعة تتقبو ديكونان كهنتن تخايدو جون زرزوز أتوالنا كتيلو سأبيو سلسلتك ام تغلتشن عسر سلسل عمت مهرد قز عسر تو سلسلتك ام تغلتشن عسران حادن عمت مهرد فرنجي أبها غير سبكت أسمران ما أكلن سرعة تتقوى دي كنان كهنتن ببسو وكدوس أبونا كيرلوس حمشا باتراريك ورئسة لك أن باباسة زورتودوكس توهدو بيتا كريستيان إيرتران بسوان باباساتن أبرس أدبارات دبرتيون كدس دنجل ماريا من استفلا لأدبارات هاغر سبكت ما أكلن سرعة تتقوى تخايدو أتوما بهاجر سبكة أسمرا كابزر كابا عسران حمشان أبيات كريستيان زموسو ميتن عسر تخلتن تفتنتي حمسان حدن تمهارو نم أرقى دي كنا كومو دم عسران شو عدتن دي أقوانات نم أرقى كنت بحفشا ودمر سابعان حمشان تفتنتي نم أرق زبكو عمفتنا حليفوم ببسو أنت بسو وكدوس أبونا كيارلوس حمشا باتراروك ورئيسة ليك أنا باباسا زورتوروك سوهدو بيتا كريستيان إيرتران بوانا أما حدار بيت صحفت منبرا باتراريكن ليك باباس أهجور سبكتات عن سبا سمينون دوباون كيح بحري بسو أبونا باسلوس عبر اسعاد بارات دبرتين قدس دنجل مريم تقبي ام بزي كاز ابها غير سبكت ما اكل كاب نوسان اهغور سبكتات سرجع بريخ قال انا فحن لوغو عن سبان زمصو كلتميتن 40 حموشن تفتنتي 190 تمارو نما ارغا ديقونا كوم ادما 36 دياقونات نما ارغا كهنت بحفشا كلتميتن 26 تفتنتي نما ارغ زبقو عن فتن حليفون بلي قباباس هاغر سبكت ما اكل بصو ابو نبيطروس تقبي ام ازوم نز ما ارغا تقبو زبقو كلهم امنتومن سنه مغبارومن بممهرانومن سبكا غوبي ابيات كريستيان نو من تمسكير اللهم نتيز تدالو اللهم نايز دفل علي صولتات ديقامن زيمان نبابات قئزن تقرنيان كوم ادماء مستيراتن سرعاتاتن بيتا كريستيان زد تغالي لفتنا بزقبا زحلفو مخانون عبيت صحبت من برباتراريك حلافي اقل قولات كهنات كاسيس تسفا اقزي سولومون زهب الناس ابصاب ينتصر كالاي عمتاو قبعي نوس حقر السبكت كندا ابكتما تورونتو تخايدو بغيتا كل ساعة تحقوسو دقيمة تحقوسو إبلا اللخو إفسن معرف 4-4 أبتحت الزبل مريح قال كلتا معالت زوست دمان زاو قبايا شوعاتن شومنتن مسكرم كلتاشن عسا 4 عامة مرد قز مرح سرح توكالن هاجر سبكت سمين أميريكان كندا انتر نفتي نوس هاجر سبكت كندا ليك أونت بيتا كريستيان أبو منورات أبيتا كريستيانات أبالا سبكا قبايا وكلتي بيتا مرسان باتن نوس هاجر سبكت كندا بملات أبستر خولو بصفون هدو إن منقدي تخايدون قبايا بصولة مستجمر ورب بليك أونت بيتا كريستيان قريبون بدحرزي ناي ليلا مدب ناي كلن أهجر سبكتات مستخايدة سأبصاب مدب سرح نوس هاجر سبكت بأبو منور نوس هاجر سبكت قريبو أمود أتادم حتون رئيتون كابتا ساتفتي مسك أربة تقبأ بسلام تزازيمو كبرى بالت أدك أبونا أرقاوي بدمو منفساوي سنسرعة تخبيرو عسر تربعة تكمتي قلتشين عسر تربعة عم تمرت قز عسران حموشتن تكمتي قلتشين عسران حدن عم تمرت فرنجي كبرى بالت أدك أبونا أرقاوي أب كلن بسمو تاوز تغرس ألن أدبارات كخبر كلو بفولي دما أبها غير السبكات أسمرا ما يتمنى يزرك بيتا كريستيان دبر موي أبونا أرقاوي وقبر كريستوس مرأوي بدمو منفساو سنة سرعة تخبيرو ليك أونت ممران كاب ساعة شعاتك أدمك أثري كساب ساعة حادة دحرك أثري درو اتعلت بزقبا سرعة وازيما مس زدفل علي كنياتن مزمورة داويتن ان ابصحو ابا تسلي بانتي انا تسلوتك واترا يبصحن مالت ابونام انتانا تسلي انا يزواتر تسلوتك يبصحن ان بلو سرعة وازيما فالسيموم سعشو من تدحر كاتري دول بيتا كريستيان تدويلو ليك او انت مستقاب قدما نكدسنان تقادلون كدوسان تسادكان ابونا ارقاون قبر كريستوس مرعاون زقلتو زدفل علي وربات ان وربو كسع وقحتا بقروم سبحات مهلت امسجينوم كابزو بمغتسال تسولوتا كيدانن استفال علي مصحف تتأمر وقد لكدوسان مستنبو ببتو النت بتو وكدوس أبونا كيرلوس كاداماوي حمشاي باتراريك ورئيسة ليك أن باباسات زورتودوكس توهدو بيتا كريستيان إيرتران ببتو أبونا غورغوريوسن كداسية تقديسو سرعة أودة تاوت نمفتسام دما تاوت ببتو وكدوس أبونا كيرلوس
بسو أبونا غورغوريوس وركي مسكالين ما إتنتن بزحزول دكهنات ممهران ليك أونت من أسيات تمرت سنوات مؤمنان مؤمنات تعجيو أو كسر بيتا كريسيان زيرو أو استدالو الأودة مهرت مسكو أما ليك أونت نتقلت زوك اللزب بمقبار أشب شيبوم مرسن بد وجنم بفتسوم جدلن فتسوم بحتوننا نجزي أبهر زس مرو كدوسان علم زمننا فتقري بمؤمن أرجعون جبر كريستوسن النبل مزمرو نقلت مرتي بممهر متصحف حديثات حلا في سبكة ونجل هاجر سبكة أسمران ممهر ولد ميكائيل فتوي ساد كان السيور رسوا على مدر وين بر وسيت على ألم ألم ساد كان من جست أملاك ورسوا أيام نزل ألم ألمون أبا كنبر أيام أبتحت الزبل مريح قال سفحنا إلى تمرت ميروم أمود أتادم أب أم حدار نايت دبريك أسيس آر آي أمار إكزي نخلهم نتي كبرى بعل بدم كتن بسلام إنك خبر بجنزبن بقول بتن إجامم زبر كتو كلهم أكلت نيمس كانك المس أسمعو ببسوء نت بسوء كدوس أبو نايك إرلوس حمشا باتراريك زو أرتدوكس سوهدو بيتا كريستيان إترا براكيان مهلان بمقبار أتي كبرى بعل تزازيمو بتوسخون كبرى بعل صادق أبونا أرجاوي أبو قدايف زرك بيت كريستيان أبونا أرجاوي وانا صحفي كدوس ينودس ليك باباس بتو أبونا لوكاس باباس بتو أبونا ساويروس ليك أونت ممهران ولا كهنت بركت زبلو مؤمنان مؤمنات أبستر خبلو بدم كات كم زتخبر زبس حنات أبساب ينتصر بار كبرات خطات التين لو ميز بلنام زينا ومسانا روتات ازوم كتكاتات لو مسانا حكومي منيروم ابزمت اسومن بخال زينا ومسانا رو خسام رخب سلام اكزيا بهير مسكولاتنا يخون Thank you.